اسان جون تاڙيون ٻڌائينديون ته اسان سنڌ واسي ڪيترو پيار ڪندا آهيون، چاهي اهو انسان ڪهڙي به ڪنڊ ڪڙڇ جو هجي. هڪ ڏوهڙا میرے شوق میں تو بے وس۔ میݙا شوق تے میں تاں بے وس ہیں۔ میݙا شوق تے میں تاں بے وس ہیں۔ تیݙی رحمت کوئی مجبور تاں نئیں۔ میݙا شوق تے میں تاں بے وس ہیں۔ تیݙی رحمت کوئی مجبور تاں نئیں۔ توں میݙے کولوں دور۔ توں میݙے کولوں دور سہی۔ میں تیݙے میں تیݙے کولوں دور تاں نئیں۔ او جلوہ ݙے جو سہہ سڳاں۔ میری اکھ اچ تاب نور تاں نئیں۔ او جلوہ ݙے جو سہہ سڳاں۔ میری اکھ اچ تاب نور تاں نئیں۔ کجھ فرق جمال جلال دا۔ کجھ فرق جمال جلال اچ رکھ۔ کجھ فرق جمال جلال اچ رکھ۔ دل شاکر دا کوہ طور تاں نئیں۔ تیݙے دعوے ہن لبریزی دے۔ تھیا شوق دا پیالہ ادھا نئیں۔ تیݙے دعوے ہن لبریزی دے۔ تھیا شوق دا پیالہ ادھا نئیں۔ تیݙا شکوہ ہے او نئیں ملدا۔ کوئی شاکر لدھوں ودھا نئیں۔ تیݙا شکوہ ہے او نئیں ملدا۔ کوئی شاکر لدھوں ودھا نئیں۔ ہے مالک۔ ہے مالک اپݨی مرضی دا۔ تیݙی مرضی دا او ٻدھا نئیں۔ ہے مالک اپݨی مرضی دا۔ تیݙی مرضی دا او ٻدھا نئیں۔ تیݙی شہ رگ توں وی نیڑے ہے۔ تیں ڳولیا نئیں او لدھا نئیں۔ ہک مسدس۔ جے کاروبار چنڳا ہے۔ جے کاروبار چنڳا ہے۔ تاں ہر بھائیوال جنت۔ تاں ہر بھائیوال جنت ہے۔ جے کاروبار چنڳا ہے، تاں ہر بھائیوال جنت ہے۔ سیاݨی ذال جنت ہے۔ سیاݨی ذال جنت ہے، سیاݨا ٻال جنت ہے۔ غریبی دی جہنم۔ غریبی وی جہنم۔ غریبی وی جہنم ہے۔ زر دے نال جنت۔ تے زر دے نال جنت ہے۔ ذرا غور ہووے جو۔ ذرا ہک غور ہووے تاں۔ ہووے جو۔ ذرا ہک غور ہووے جو۔ اڄاں تھئی ڳالھ پوری نئیں۔ ذرا ہک غور ہووے تاں۔ اڄاں۔ ذرا ہک غور ہووے جو۔ ذرا ہک غور ہووے جو۔ اڄاں تھئی ڳالھ پوری نئیں۔ جہنم وچ امن۔ جہنم وچ امن ہووے تاں جنت کوئی ضروری نئیں۔ ہک غزل۔ دلیلاں کفر ݙے ݙے کے خدا توں کر۔ دلیلاں کفر ݙے ݙے کے خدا توں کر جدا ݙیندے۔ دلیلاں کفر ݙے ݙے کے خدا توں کر جدا ݙیندے۔ ولا غرور۔ ولا کوئی سوچ وچ آ کے انا الحق دی صدا ݙیندے۔ دلیلاں کفر ݙے ݙے کے خدا توں کر جدا ݙیندے۔ ولا کوئی سوچ وچ آ کے انا الحق دی صدا ݙیندے۔ جو ݙوجھیاں واسطے منگداں، او زیر غور رکھ گھندے۔ جو ݙوجھیاں واسطے منگداں، او زیر غور رکھ گھندے۔ جو اپݨے واسطے منگاں، دعا میکوں ولا ݙیندے۔ مخالف جتنے جابر ہن، توں حق دا کعبہ نہ چھوڑیں۔ مخالف جتنے جابر ہن، توں حق دا کعبہ نہ چھوڑیں۔ خدا چاہوے ابابیلاں کنوں ہاتھی مرا ݙیندے۔ ہک شعر کوڑا ہے۔ برداشت کریسو۔ کیونکہ سچ کوڑا ہوندے۔ یا اللہ ہر دی خیر ہر دا بھلا۔ یا اللہ ہر دی خیر تے ہر دا بھلا۔ اے کیا ہے؟ کوئی تہاݙے بھرا دا قاتل ہووے، دعا ݙیسو؟ انڈیا دی فوج کوں دعا ݙیسو؟ یزید کوں دعا ݙیسو؟ ایں ڳالھ تے غور کرائے۔ محبت وچ دعا نکلے تے نفرت بد دعا ساری۔ محبت وچ دعا نکلے تے نفرت بد دعا ساری۔ او ٻہوں وݙا منافق ہے جو ہر کہیں کوں دعا ݙیندے۔ محبت وچ دعا نکلے تے نفرت بد دعا ساری۔ او ٻہوں وݙا منافق ہے جو ہر کہیں کوں دعا ݙیندے۔ ہک شعر یاد آ ڳئے۔ منافق ونڄ کے کعبے وچ دعا منگسی تاں کیا لڳسی؟ منافق ونڄ کے کعبے وچ دعا منگسی تاں کیا لڳسی؟ جے نیت ٹھیک نہ ہوسی، دعا وی بد دعا لڳسی۔